अब्रार साहब से कि वो आए और तिलावत कलाम मजीद से इस कॉन्फ्रेंस का बाकायदा आगाज फरमाएं। जनाब मौलाना कारी अब्रार साहब, बर मोहम्मद वाल सलावत। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله وقولوا قولا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها إنا عرضنا الأمانة على السماوات والأرض
فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله ويتوب الله على المؤمنين والمؤمنات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما وكان الله غفورا رحيما الله أكبر الله أكبر بسم الله ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم وأن الله سميع صدق الله العلي العظيم.
اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وصحبه الأخيار بر محمد وآل محمد صلوات ابھی بھی یہ اطلاع ہے کہ کافی سارے ہمارے احباب باہر تشریف فرما ہیں ان کی خدمت میں یہ گزارش ہے کہ پنڈال کے اندر تشریف لے آئیں کانفرنس کا باقاعدہ آغاز ہو چلا اور اب میں نعت رسول مقبول کے لیے دعوت دوں گا جناب مولانا احمد علی جامعۃ الحسین شاہانی بکھر سے تشریف لائے ہیں کہ وہ آئیں اور نعت رسول مقبول پیش کریں بر محمد و آل محمد صلوات زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے کفن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا میرے آقا کی الفت تو بدن کو جگمگاتی ہے میرے آقا کی الفت تو بدن کو جگمگاتی ہے پہن لے پیار جو ان کا بدن میلا نہیں ہوتا پہن لے پیار جو ان کا بدن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا نبی کے پاک لنگر پر جو پلتے ہیں کبھی ان کی نبی کے پاک لنگر پر جو پلتے ہوتا زبان میلی نہیں ہوتا نہیں ہوتا جو نام مصطفیٰ چومے نہیں دکھتی کبھی آنکھیں جو نام مصطفیٰ چومے نہیں دکھتی کبھی آنکھیں
پہن لے پیار جو ان کا وہ من میلا نہیں ہوتا, پہن لے پیار جو ان کا وہ من میلا نہیں ہوتا, زمین میلی نہیں ہوتی, زمن میلا نہیں ہوتا, ملازا تو نہیں پل پر مگر ناصر یہ دعویٰ ہے, ملازا تو نہیں پل پر مگر یہ ناصر دعویٰ ہے, ثنائے مصطفیٰ کرنے فن میلا نہیں ہوتا, ثنائے مصطفیٰ کرنے سے فن میلا نہیں ہوتا, زمین میلی نہیں ہوتی, زمن میلا نہیں ہوتا, محمد کے کفن میلا نہیں ہوتا. ایوہ الذین آمنوا اتقوا اللہ, اتقوا اللہ الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا ورسوله فقد فاز فوزا عظيما. يا ابرار صاحب سے کہ وہ آئیں اور تلاوت کلام مجید سے اس کانفرنس کا باقاعدہ آغاز فرمائیں. جناب مولانا قاری ابرار صاحب. بر محمد وآلہ صلوات. يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله